هاڻي توهان جي سامهون ماحول ٿورو هلڪو ڪرڻ لاء شري وشوجيت سوني انهن جي ڪاميڊي پيش ڪندا. جونيئر پريم چوپڙا جي نالي سان هي ڄاڻيا ويا آهن. شري وشوجيت سوني. ڪندو آهيان ڪم، وٺندو آهيان روڪڙا. ڪندو آهيان ڪم، وٺندو آهيان روڪڙا. ڇو ڪي منهنجو نالو آهي. ڪيئن آهيو ڀائو سڀ مزي ۾ نه؟ ٿوري تاڙيون گهٽ ٿيون اچن. توهان ته تڏهن به هيڏي تاڙيون وڄايو ٿا. هڪ دفعو مان شو ڪرڻ ويو ڪوئي منهنجي آواز تي تاڙي نه پيو وڄائي. هڪڙو ڪاڪا پويان ويهي ڪري تاڙي پيو وڄائي ته مان چيو واه ڪاڪا توهان سمجهدار آهيو منهنجي هر ڳالهه تي ته تاڙيون وڄايو. چيائين چپ ڪر مان ته اها تاڙي ٿوري ٿو وڄايان مان ته تمباڪو ٿو مليان. مان توهان کي ٻڌايان پروگرام چالو ڪرڻ سان پهريون ڪي مان سنڌي ناهيان مان ڪڇي آهيان. مون کي سنڌي اچي ٿي ڪي نٿي اچي اهو توهان جي تاڙيون ٻڌائينديون. آئون اهو مهيش چندر جي جو پيار آهي جيڪو مون کي اچي منچ تي گهرايو آهي. زوردار تاڙيون مهيش چندر جي لاء. مان جيئن چيو ڪي مان سنڌي ناهيان مان ڪڇي آهيان. ڪائي به مسٽيڪ ٿي وڃي اکر ۾ هتي هتي ته تاڙيون وڄائي ڪري معاف ڪجو. مان ڪوشش ته فل سنڌي ڳالهائڻ جي ڪندم. ماڻهن کي انگلش ڳالهائڻ جو شوق آ مون کي سنڌي ڳالهائڻ جو شوق آ. توهان مون کي ڪافي ڏٺو هوندو مان ٽي سنڌي موويز ۾ به ڪم ڪيو آ. دل ڏجين دل وارن کي، وائسر ئي گم. هينئر هڪڙي منهنجي پڪچر آئي پنهنجو هڪڙو ئي يار آ ان ۾ مان ڪم ڪيو آ اهو توهان جو پيار آهي اڃا به توهان جي هيئن تاڙيون ۽ اهو ئي پيار هوندو ته اڃا مان سنڌي موويز ۾ ڪم ڪندم ڪڏهن ڪڏهن ڇا ٿيندو آ مان هتي پروگرام ڪري ويندو آهيان پوء پٺيان ڪوئي اچي ڪري چونڊيون هڻندو آهي سنڌيء ۾ اهو اکر اهو نه اهو هيو ته اهو نه ڪجو پيار سان سمجهائجو ڀائي اچي ڪري اهو اکر اهو نه ائين ته مون کي وري ٻئي دفعي ڪم اچي. ٺيڪ آ ته مان هيتري دير ته مائيڪ ٽيسٽ پيو ڪيان ڪي مائيڪ ڪيئن آ. هاڻي مان پروگرام شروع ٿو ڪيان. توهان به پنهنجي پنهنجي جڳهه تي ويهي رهو ڇو ڪي هي ڇا آهي شبدن جو کيل آ. هڪڙي به شبد هتي هتي ٿي ويو ته مٿئون نڪري ويندو. پهريون سڀ ويهي رهن. منهنجو هڪڙو دوست هوندو هيو 20 سال پهريون منهنجو استاد هيو اندر واسواني الهاس نگر ۾ رهندو هيو ۽ اسان جي هڪدم اهو به آرٽسٽ هيو پر هينئر ڪونهي هو ته ان جي پٽ جي شادي هئي ته مون کي ان چيو وشوجيت يار تون فلمن ۾ ڪم ڪندو آهين ني ته هڪڙو ڪم ڪر يار منهنجي پٽ جي شادي ۾ سڀ فلم اسٽارن کي وٺي اچ. مان چيو ڪٿي؟ چئي الهاس نگر ۾. مان چيو ٺيڪ آ يار ايترو پري ايندا ڇو نه ايندا يار تنهنجي عزت ڪونهي ڇا؟ پر هڪڙي شرط آ جيڪو به ايندو سنڌيء ۾ ڳالهائيندو. هنديء ۾ ڳالهائيندو سڌو گيٽ کان ٻاهر ڪڍي ڇڏيندم. چاهي شاهه رخ خان هجي عامر خان هجي ڪوئي به هجي. مان چيو يار هيئن ڪيئن ٿيندو؟ چئي هيئن ڇو نه ٿيندو يار؟ ڪلاڪار آهن ڇا سنڌي نٿي اچي ڇا انهن کي؟ تون سيکاري کڻي اچ. اڃا هڪ مهينو پيو آ. مان چيو ٺيڪ آ. هاڻي ڪيئن ٿا سڀ فلم اسٽار اچن ٿا ۽ اندر واسواني ڪيئن سواگت ٿا ڪرن سنڌين ۾ فلم اسٽارن جي آواز. اڙي بابا اشوڪ ڪمار يار تون منهنجي پٽ جي مڱڻي ۾ نه آئين يار ڇو نه آئين مون کي جام دک ٿيو يار ڇو نه آئين اشوڪ ڪمار. ڇو ڇا ٿيو؟ ها ڀائي اندر واسواني مون کي به جام دک ٿيو مان تنهنجي پٽ جي مڱڻي ۾ نه آيم. پر ڇا ڪيان هن ئي ڏينهن منهنجو ڀاء ڪشور ڪمار گذاري ويو. مون کي به جام دک ٿيو تون هن جي پڳڙين تي نه آئين. چيائين يار ٻيو ڪير آيو آ؟ اري شڪتي ڪپور به آيو آ ڇا؟ شڪتي ڪپور هتي هتي ڇا ٿو ڏسين؟ شڪتي ڪپور پنهنجي ڪيريڪٽر ۾. آئون اندر واسواني، آئون تنهنجي پٽ کي ٿو ڏسان، آئون تنهنجي پٽ جي زال کي ٿو ڏسان. تنهنجو پٽ ڏاڍو سٺو آ، آئون پٽ جي زال به. ڏاڍي سٺي آ. يار فلمن ۾ جام ڊائلاگ هڻندو آهين هتي به ڪوئي ڊائلاگ وائلاگ هڻ. مان شادين ۾ ڊائلاگ نه هڻندو آهيان. وري ڇا هڻندو آهين؟ مان شادين ۾ اک هڻندو آهيان. ڇولا کا، پاپڙ کا، مار نه کا. مون کي مار کائڻ جي عادت آ. توهان کي خبر آ منهنجو ڪيريڪٽر ئي مار کائڻ جو آ. ٻيو ڪير آيو آ؟ اري شاهه رخ خان، شاهه رخ خان به آيو آ، اري شاهه رخ خان. آيو لال جهوليلال اندر واسواني جي پٽ جا ڪر ٻيڙا پار، مون کي پاپڙ ڏي چار. تون اٺ پاپڙ کا، اٺ پاپڙ کا، هڪلائڻ بند ڪر. چي يار ٻيو ڪير آيو آ ٻيو؟ چيائين اري گلشن گروهر، اري گلشن گروهر ولين، هي به ولين اچي ويا آهن اڄ سڀ. اري گلشن گروهر ڪيئن آهين مزي ۾ آهين نه؟ شادي ۾ آيو آهين پيڪ بيگ هڻ. وسڪي وسڪي وڏو ننڍو ڇا؟ گلشن گروهر، اسان جي پنجاب ۾ وسڪي نه پيئندا آهن. وري ڇا پيئندا آهن تنهنجي پنجاب ۾؟ لسي، لسي به نه پيئندا آهن. ته ڇا ديسي پي ڪري نالي ۾ ڪري پوندا آهن. اري اهو هتي ئي نه ڪري پئي هن کي ٻاهر ڪڍيس يار. ٻيو ڪير آيو آهي؟ اري پريش راول، پريش راول. منهنجو نالو آهي پريش راول ۽ مان شادي ۾ کائيندو آهيان باسمتي چانور. ڏسڻ ۾ اچين ٿو پورو راوڻ. هلي ته ٻيو ڪير آيو آهي؟ ٻيو اري ولين اجيت به آيو آهي. هيلو مسٽر اندر واسواڻي، سنڌيء ۾ ڳالهاء، انگلش ۾ نه ڳالهاء. او مون کي معاف ڪجو، مان تنهنجي پٽ جي شادي ۾ ڪوئي به گفٽ وٺي نه آيو آهيان. گهٻرائڻ جي ڪوئي ڳالهه ڪونهي، توکي ڪڏهن به امپورٽيڊ شيء کپي، ڪڏهن به وديش ۾ اچ، منهنجو نالو وٺ، ڪوئي به دڪاندار توکي شيء وٺي ڏيئي ڇڏيندو گفٽ ۾.